حي على الفلاح قاف پیش کو دال زیر دی کودی را زبر را کودیرا کودیرا ہا پیش ہو دال زیر دی ہودی یا زبر یا ہودیا ہودیا نون پیش نو فا زیر فی نوفی خا زبر خا نوفی خا نوفی خا خا پیش خو لام زیر لی خولی قاف زبر قا خولی کا خولی کا غین پیش غو فا زیر فی غوفی را زبر را غوفی را غوفی را ضاد پیش دو را زیر ری دوری با زبر با دوری با دوری با واو پیش وو عین زیر ای وو ای دال زبر دا وو ای دا وو ای دا کاف پیش کو تا زیر تی کوتی با زبر با کوتیبا کوتیبا یا زبر یا ضا زبر ضا یدا عین پیش او یدعو یدعو قاف پیش قو ضا زیر دی قودی یا زبر یا قودیا قودیا را زبر را ضا زیر دی ردی یا زبر یا ردیا ردیا غین زبر غا شین زیر شی غشی یا زبر یا غاشیہ غاشیہ